برف وکاؤ، برف وکاؤ، برف وکاؤ، سردیوں کا بہترین تحفہ۔ 2000 روپے دا ٹھنڈا ٹھنڈا برف دا منگر، 2000 روپے دا ٹھنڈا ٹھنڈا برف دا منگر۔ اے میں کیا سݨدی کھڑی ہاں؟ میں سمجھی کوئی ککڑی ویچݨ آیا ودے، اے تے برف ویچݨ آیا ودے۔ مرو، اے تے میݙا اپݨا پئے وسایا، اے برف دا کاروبار شروع کیتی پیا، پاڳل تھی ڳئے کیا؟ برف وکاؤ، برف وکاؤ، برف وکاؤ۔ او وسایا، کوئی بھنگ تاں نہیں پیتی ودا، کیہا کاروبار شروع کر ݙتی، سردیں وچ کون برف گھندے، چھتا تھی پیستا کروائی کھڑے میکوں۔ روم روم بھائیو۔ ہاں؟ یہ کیا ہے؟ سکینی، اڄ پئے تیرے ترائے لوٹے بھنگ دے پیتن، اے دماغ تے چڑھی ودی ہے۔ تیکوں سمجھ کائنی میں کیا ودا کرینداں۔ ڈاکٹر تلکݨ، توں غلط الیندا پئیں۔ میں اݨ چھاݨی اڄ پیتی وداں، اݨ چھاݨی۔ میں نواں نواں کاروبار شروع کیتے، میݙے کاروبار اچ خلل نہ پا۔ اوئے وسایا، خدا غرق کرے، ہمسائے میݙا نک کٹ کے کھیتیں وڄ فٹ بال، مہربانی کرے، کیا کم شروع کر ݙتے سردیاں برف دا اوئے؟ ݙاݙی سداں، توں اتھاں کیا کرݨ آ ڳئیں؟ ابا، میݙے ہاں تے بیٹھے، میݙا ہاں جلیا پئے، برف دا منگر میکوں ݙے، میں اپݨے ہاں دے وچ پیندی ہاں۔ اچھا ݙاݙی، تیݙے ہاں کوں بیٹھے، ڄل تیکوں برف والے کارخانے سٹ آنداں۔ اوئے وسایا، شالا۔